وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭكى 91-دەرسىنى ئوقۇيمىز. دەرسىمىزنىڭ ماۋزۇسى جەننەتكە ئەڭ ئاخىرىدا كىرگۈچى دېگەن ھەقتە بولىدۇ. بۇ ھەقتە بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئىككى ھەدىسىنى كۆرۈپ ئۆتىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن عبد الله بن مسعود رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم: إني لأعلم آخر أهل النار خروجا منها وآخر أهل الجنة دخولا، ورجل يخرج من النار كبوا، فيقول الله: اذهب فادخل الجنة، فيأتيها فيخيل إليه أنها ملأى، فيرجع فيقول: يا ربي وجدتها ملأى، فيقول: اذهب فادخل الجنة، فيأتيها فيخيل إليه أنها ملأى، فيرجع فيقول: يا ربي وجدتها ملأى، فيقول: اذهب فادخل الجنة، فإن لك مثل الدنيا وعشرة أمثالها، أو إن لك مثل عشرة أمثال الدنيا، فيقول: تسخر مني أو تضحك مني وأنت الملك، فلقد رأيت رسول الله صلى الله عليه وسلم ضحك حتى بدت نواجذه، وكان يقول: ذاك أدنى أهل الجنة منزلة. ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: مەن ئەڭ ئاخىرىدا دوزاختىن چىقىدىغان كىشىنى ھەم بىلىمەن ۋە ئەڭ ئاخىرىدا جەننەتكە كىرگۈچى كىشىنى ھەم بىلىمەن. ئۇ ئادەم ئەڭ ئاخىرىدا دوزاختىن چىقىپ، ئەڭ ئاخىرى جەننەتكە كىرگۈچى بولغان ئادەم جەھەننەمدىن ئۇ ئېمىلەكلەپ چىقىدۇ. ئاندىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، سەن بارغىن، جەننەتكە كىرگىن دەيدۇ. ئۇ ئادەم جەننەتكە كېلىدۇ-دە، جەننەت ئۇ ئادەمگە لىق تولاپ كەتكەن خىيال قىلىنىدۇ-دە، ئۇ ئادەم قايتىپ بېرىپ مۇنداق دەيدۇ: ئەي رەببىم، جەننەت لىق تولاپ كېتىپتۇ دەيدۇ. ئاللا دەيدۇكى، بارغىن، جەننەتكە كىرگىن دەيدۇ. ئۇ ئادەم جەننەتكە كېلىدۇ، ئۇ ئادەمگە يەنە جەننەت لىق تولاپ كەتكەن خىيال قىلىنىدۇ. ئۇ ئادەم يەنە قايتىپ بېرىپ دەيدۇكى، ئەي رەببىم، جەننەت لىق تولاپ كېتىپتۇ دېگەندە، ئۈچىنچى قېتىم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، بارغىن، جەننەتكە كىرگىن، ساڭا جەننەتتىن دۇنيانىڭ ئوخشىشى ۋە شۇ دۇنيانىڭ 10 ئوخشىشى سېنىڭ بولىدۇ جەننەتتە، دەپ شۇنداق دەيدۇ. ئاندىن ئۇ ئادەم دەيدۇكى، ئەي رەببىم، سەن ئالەملەرنىڭ رەببى تۇرۇپ، سەن پادىشاھ تۇرۇپ، سەن مېنى مەسخىرە قىلىۋاتامسەن، سەن مېنى زاڭلى قىلىۋاتامسەن، رەببىم، دەيدۇ. ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ ئەنھۇ دەيدۇكى، مەن مۇشۇ يەرگە كەلگەندە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ كۈلۈپ ئېغىز چىشلىرىنىڭ ئاشكارا بولغانلىقىنى كۆرگەن ئىدىم، دەيدۇ. ۋە ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ ئەنھۇ دەيدۇكى، مانا ئاشۇ ھېلىقى ئادەمگە بېرىلگەن دۇنيا ۋە دۇنيانىڭ 10 ئوخشىشى مىقدارى بېرىلگەن نازۇ نېمەتلەر، مەنپەئەتلەر، جەننەت ئەھلىنىڭ مەنزىل جەھەتتە ئەڭ تۆۋەنراقى مۇشۇ، مەرتىۋە جەھەتتە ئەڭ تۆۋەنراقى مانا مۇشۇ، دەپ شۇنداق دېگەن. ئەمدى بىزگە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىستە دەپ بېرىدۇكى، پەيغەمبىرىمىز بىزگە بۇ ھەدىستە جەننەت، دوزاختىن ئەڭ ئاخىرىدا چىقىپ، جەننەتكە ئەڭ ئاخىرىدا كىرىدىغان كىشى بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئوتتۇرىسىدا بولغان بىر دىيالوگ مەسىلىسىنى، ئوتتۇرىسىدا بولغان دىيالوگنى ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئادەمگە ئەڭ ئاخىرىدا دوزاختىن چىقىپ، ئەڭ ئاخىرىدا جەننەتكە كىرىدىغان بۇ ئادەمگە شۇ ئادەمنىڭ ئۆزىنىڭ ئەقلىمۇ ئۇنى تەستىقلىمىغان، ئۇ ئادەمنىڭمۇ ئۆزى ئىشەنگۈسى كەلمەيدىغان دەرىجىدە ئاللا ئۇنىڭغا كاتتا مەرھەمەتلەرنى، كاتتا نازۇ نېمەتلەرنى، ئىكراملارنى ئاللا ئۇنىڭغا بەرگەنلىكىنى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىستە سۆزلەپ بەردى. دېدىكى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇكى، مەن بىلىمەن دەۋاتىدۇ. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا رەسۇلۇللاغا بىلدۈرۈش بىلەن بىلىدۇ، مەن دوزاختىن ئەڭ ئاخىرىدا چىقىدىغان كىشىنى بىلىمەن. بۇ ئادەم، شۇ دوزاختىن ئەڭ ئاخىرىدا چىقىدىغان ئادەم، جەننەتكە ئەڭ ئاخىرىدا كىرگۈچى بۇ ئادەم. بۇ ئادەمنىڭ ئەمەللىرى ئاز بولغانلىقى ئۈچۈن دوزاختىن ئېمىلەكلەپ، ناھايىتى يېقىپ چۈشكەن، يەنە قوپاپ ئېمىلەكلىگەن ھالەتتە چىقىدۇ. بۇ ئادەم دوزاختىن قۇتۇلدۇرۇلغان چاغدا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ ئادەمگە دەيدۇكى، بارغىن، جەننەتكە كىرگىن دەيدۇ-دە، بۇ ئادەم جەننەتكە كېلىدۇ. جەننەت بۇ ئادەمگە لىق تولاپ كەتكەن خىيال قىلىنىدۇ. يەنى ئۇ ئادەم شۇ جەننەتتە كۆرگەن ئىنسانلار بەك كۆپ بولغانلىقى ئۈچۈن ۋە جەننەتنىڭ ئۇ قەدەر قانچىلىك ئادەم كىرسە ئۇنى سىغدۇرىدىغانلىقىنى ھەم ئۇ ئادەم بىلمىگەنلىكى ئۈچۈن ئۇ ئادەمگە جەننەت لىق تولاپ كەتكەن خىيال قىلىنىدۇ-دە، ئۇ ئادەم قايتىپ بېرىپ دەيدۇ، ئى رەببىم، مەن جەننەتنى لىق تولاپ كەتكەن ھېس قىلدىم. يەنى جەننەت لىق تولاپ كېتىپتۇ دېگەندە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇ، بارغىن، جەننەتكە كىرگىن دەيدۇ. ئۇ ئادەم يەنە كېلىدۇ-دە، ئۇ ئادەمگە يەنە جەننەت لىق تولاپ كەتكەن ھالەتتە خىيال قىلىنىدۇ. ئۈچىنچى قېتىمدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، بارغىن، جەننەتكە كىرگىن، ساڭا جەننەتتە مۇشۇ دۇنيا ۋە دۇنيانىڭ 10 ئوخشىشى بار. يەنى شۇ مەن كەڭرىلىك جەھەتتە، مەنپەئەتلىنىش جەھەتتە مۇشۇ ھاياتى دۇنيانىڭكى ئوخشىشى ۋە ئۇنىڭ 10 ئوخشىشى بار سەن ئۈچۈن دەيدۇ. ئۇ ئادەم ئۆزىگە بۇنداق لىق تولاپ كەتكەنلىكى خىيال قىلىنغان، ئۆزىمۇ ھەم دوزاختىن ئېمىلەكلەپ ئاران ئەڭ ئاخىرى چىققان بىر كىشى بولغانلىقى ئۈچۈن، جەننەت ئۇ دەرىجىدە لىق تولاپ كەتكەنلىكى خىيال قىلىنغانلىقى ئۈچۈن، بۇنداق نېمەتلەرنىڭ ئوخشىشىنىڭ ئۆزى ئۈچۈن قانداقمۇ بولىدىغانلىقىنى تەسەۋۋۇر قىلالماي، ئۇ ئادەم قاتتىق گاڭگىرىغانلىقتىن دەيدۇكى، ئەي رەببىم، سەن پادىشاھ تۇرۇپ، سەن ئالەملەرنىڭ پەرۋەردىگارى تۇرۇپ، سەن مېنى زاڭ قىلىۋاتامسەن يا ئاللا، مېنى مەسخىرە قىلىۋاتامسەن يا ئاللا دەيدۇ. ئۇ ئادەم بۇنداق ئويلىشى، چۈنكى ئۇ ئادەم ئۆزىنىڭ جەننەت ئەھلىنىڭ ئاخىرى بولاپ قېلىشقا سەۋەب بولغان نۇرغۇن يېتەرسىزلىكلەر ئۆزىدە بولغانلىقى ئۈچۈن، بۇ ئادەمدىن دۇنيادا نۇرغۇن ئاللاھنىڭ ئەمرىگە مۇخالىپەتچىلىك قىلىشلار، ئاللاھنىڭ بۇيرۇقلىرىغا نۇرغۇن ئاسىي بولۇشلار بۇ ئادەمدە يۈز بەرگەنلىكى ئۈچۈن، شۇڭا بۇ ئادەم ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مېنى مەسخىرە قىلىدۇ، قىلىۋاتىدۇ دەپ ئويلاپ قالغان. ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ دەيدۇكى، مەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ ھەدىسنى سۆزلىگەندە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ شۇ كۈلۈپ، تەئەججۈپلەنگەنلىكتىن شۇ ئاخىر جەھەننەمدىن چىقىپ، دوزاخقا، جەننەتكە كىرىدىغان شۇ كىشىنىڭ ئاللاھ قىلغان سۆزىدىن تەئەججۈپلەنگەنلىكتىن ۋە بۇ ئاللاھنىڭ مۇشۇ جەننەتكە كىرگەن كىشىگە مۇشۇنداق كاتتا نېمەتلەرنى بەرگەنلىكىدىن خۇرسەن بولغانلىقتىن، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۈلۈپ، ئۇنىڭ ئېغىز چىشلىرى ئاشكارا بولغان. ئەمدى مۇشۇ ھەدىسنىڭ راۋىيلىرىنىڭ بىرسى دەيدۇكى، يەنى ئابدۇللا ئىبن مەسئۇد بولۇشى مۇمكىن. ئەنە ئاشۇ ئادەمگە بېرىلگەن دۇنيا ۋە دۇنيانىڭ 10 ئوخشىشىدىن ئىبارەت ئاشۇنداق كەڭرىلىكتىكى ئورۇن، ئاشۇنداق مەنپەئەتلەرنىڭ، ئاشۇنداق نازۇ نېمەتلەرنىڭ ئۇ ئادەمگە ئاشۇنداق بېرىلگىنى جەننەت ئەھلىنىڭ تېخى ئورۇن جەھەتتە ئەڭ تۆۋەن راقى تېخى. ئەڭ تۆۋەن، جەننەتتە ئەڭ ئاز بىر نەرسە بېرىلگەن ئادەم مۇشۇ، بۇ، دەپ شۇنداق دېگەن. ئەمدى بىز يەنە ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان يەنە بىر ھەدىسنى كۆرۈپ ئۆتىمىز. عن أنس بن مالك أن رسول الله صلى الله عليه وسلم قال: يخرج من النار أربعة فيعرضون على الله، فيلتفت أحدهم فيقول: أي ربي، إذ أخرجتني منها فلا تعدني فيها، فينجيه الله منها. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: دوزاختىن تۆت تۈرلۈك ئادەم چىقىدۇ. بۇ تۆت تۈرلۈك ئادەم دوزاختىن چىقىپ، ئاللاھقا توغرا قىلىنىدۇ. ئۇلارنىڭ بىرى ئاللاھقا قاراپ دەيدۇكى، ئەي رەببىم، سەن مېنى شۇ دوزاختىن چىقارغانلىقىڭ ئۈچۈن، سەن مېنى شۇ دوزاخقا بىر قايتۇرمىساڭ، دەيدۇ-دە، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئادەمنى دوزاختىن قۇتۇلدۇرىدۇ، دېگەن. ئەمدى ھەدىستىن قارايدىغان بولساق، بەندە رەببىگە ئۈمىدۋار بولغاندا، رەببىدىن ئۈمىدسىزلەنمىگەندە، رەببىگە بولغان گۇمانىنى ياخشى قىلغان چاغدا، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا، رەببى تەبارەك ۋە تائالا ئۇنىڭ تەلەپلىرىنى قوبۇل قىلىدىغانلىقى، قوبۇل قىلىدۇ ۋە ئۇنىڭكى تىلەكلىرىنى ئىجابەت قىلىدىغانلىقىنى بۇ ھەدىستىن كۆرۈۋالدۇق. ئەمدى مۇشۇ ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى بەندە رەببىگە ئۈمىدۋار بولسا، ئۈمىدسىزلەنمىسە، گۇماننى ياخشى قىلسا، ئاللاھنىڭ ئۇنىڭ تىلەكلىرىنى ئىجابەت قىلىدىغانلىقى، قوبۇل قىلىدىغانلىقى ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، دوزاختىن تۆت تۈرلۈك ئادەم چىقىدۇ. يەنى ھاياتى دۇنيا ئەسلى تەۋھىد ئەھلىدىن بولۇپ، من أهل التوحيد، ئەسلى تەۋھىد ئەھلىدىن تۇرۇپ، دۇنيادا مەلۇم يېتەرسىزلىكلەرنى قىلغانلىقى ئۈچۈن، گۇناھلارنى ئۆتكۈزگەنلىكى ئۈچۈن، مەئسىيەتلەرنى ئۆتكۈزگەنلىكى ئۈچۈن، شۇ دۇنيادا ئۆتكۈزگەن گۇناھ، مەئسىيەتلىرىدىن تازىلىنىش ئۈچۈن دوزاخقا كىرگۈزۈلگەن تۆت تۈرلۈك ئادەم دوزاختىن چىقىدۇ. چىقىپ، بۇ تۆت تۈرلۈك ئادەم، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئادەملەر ھەققىدە ھۆكۈم قىلىش ئۈچۈن ئاللاھقا توغرا قىلىنىدۇ-دە، ئۇلارنىڭ بىرى ئاللاھقا قاراپ دەيدۇكى، ئەي رەببىم، ئەي ئاللاھ، سەن مېنى شۇ دوزاختىن چىقارغان ۋاقتىڭدا سېنىڭ پەزلى مەرھەمىتىڭنى ئۈمىد قىلغان ئىدىم. سېنىڭ سېخىيلىقىڭنى ئۈمىد قىلغان ئىدىم، ئەي ئاللاھ. سەن مېنى شۇ دوزاخقا بىر قايتۇرمىساڭ، دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئادەمنى دوزاختىن قۇتۇلدۇرىدۇ، دوزاخقا قايتۇرمايدۇ، بۇ ئادەمنى جەننەتكە كىرگۈزىدۇ، دېگەن. مانا بۇنىڭدىن كۆرۈپ تۇرۇپتۇقكى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ رەھمىتىدىن ئۈمىدسىزلەنمەسلىك، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانى مېنىڭ مۇشۇ قىلغان دۇئالىرىمنى، قىلغان ئەمەل ئىبادەتلىرىمنى ئاللاھ قوبۇل قىلىدۇ دەپ، ئاللاھقا ئۈمىدۋار بولۇشنىڭ، ئاللاھقا بولغان گۇماننى ناھايىتى ياخشى قىلىشنىڭ نەقەدەر مۇھىم ئىكەنلىكى بۇ يەردە چىقىپ تۇرىدۇ. بۇ ھەقتە ھەم ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە زۇمەرنىڭ 53-ئايىتىدە مۇنداق دەيدۇ. أستعيذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. ئەي پەيغەمبەر، گۇناھ قىلىپ ئۆزىگە ئۇۋال قىلغان بەندىلىرىمگە ئېيتقىنكى، سىلەر ئاللاھنىڭ رەھمىتىدىن ئۈمىدسىزلەنمەڭلار. ئاللاھ ھەقىقەتەن تەۋبە قىلغان كىشىلەرنىڭ بارلىق گۇناھلىرىنى مەغپىرەت قىلىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مەغپىرەت قىلغۇچى، مېھرىبان زاتتۇر، دېدى. يەنى ئايەت كەرىمدىنمۇ چىقىپ تۇرىدۇكى، يەنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ رەھمىتىدىن ئۈمىدسىزلەنمەسلىك. ئەمدى ھايات دۇنيادا گۇناھ ئۆتكۈزگەن ياكى جەمئىيەتتە گۇناھ ئۆتكۈزگەن بولساقمۇ، خاتالىقنى قىلغان بولساقمۇ، خاتالىقىمىزنى تونۇغاندىن كېيىن، خاتا ئىكەنلىكىنى بىلگەندىن كېيىن دەرھال تەۋبە قىلىشىمىز، ئاللاھنىڭ رەھمىتىدىن ئۈمىدسىزلەنمەسلىكىمىز لازىملىقى. يەنى، ئەمدى مەن نۇرغۇن گۇناھلارنى ئۆتكۈزۈپ بولدۇم، نۇرغۇن خاتالىقلارنى ئۆتكۈزۈپ بولدۇم، مېنىڭ ئەمدى ئىشىم پۈتتى، مېنىڭ ئەمدى ياخشى ئادەم بولسام بولالمايمەن، ھەر قانچە قىلسام مېنىڭ ئەھۋالىم ئەمدى بۇندىن كېيىن ياخشىلانمايدۇ، ئاللا مېنى كەچۈرمەيدۇ دېمەستىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مەغپىرەت قىلغۇچى، مېھرىبان زات دەپ، ئاللانىڭ رەھمىتىنى ئۈمىد قىلىشنىڭ، مەغپىرىتىنى ئۈمىد قىلىشنىڭ، بۇ ۋاقىتتا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇ رەھمىتىنى ئۈمىد قىلىپ، ئۈمىدسىز بولمىغاندا، ئاللاھقا ئەمەللەرنى قىلىش ئارقىلىق، خاتالىقلىرىمىزدىن تۆۋە قىلىش ئارقىلىق، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ رەھمىتىنى ئۈمىد قىلغاندا، مەغپىرىتىنى تەلەپ قىلغاندا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنىڭ گۇناھىمىزنى كەچۈرىدىغانلىقى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ رەھمىتىگە ئېرىشىدىغانلىقىمىزنى بۇ يەرلەردىن كۆرۈۋالالايمىز. ئەمدى دەرسىمىزنى خۇلاسىلىساق، بۈگۈنكى بۇ دەرسىمىزدە تۆۋەندىكىدەك مەزمۇنلار ئالاھىدە ئوتتۇرىغا قويۇلدى. بىرىنچىسى، جەھەننەم ئەھلىنىڭ، دوزاخ ئەھلىنىڭ، دوزاختىن ئەڭ ئاخىرىدا چىقىدىغان كىشىنىڭ ئەھۋالىنىڭ بۇ دەرستە بايان قىلىنىدۇ. ئىككىنچىسى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مۆمىن بەندىلىرىگە، جەننەت ئەھلىگە، گەرچە ئۇلاردىن ھاياتى دۇنيادا مۇخالىپەتچىلىكلەر، ئىسيانلار سادىر بولغان بولسىمۇ، ئاللانىڭ بۇ مۆمىنلەرگە، جەننەت ئەھلىگە كاتتا مەرھەمىتىنىڭ بار ئىكەنلىكى، ئەڭ بۈيۈك ئىكراملىرىنىڭ بار ئىكەنلىكى بۇ ھەدىستىن كۆرۈۋالغىلى بولىدۇ. ئۈچىنچىسى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا گۇماننى ياخشى قىلىشنىڭ ئىنتايىن مۇھىم ئىكەنلىكى، گۇماننى ياخشى قىلىشنىڭ ناھايىتى پەزىلىتى بۇ ھەدىستىن كۆرۈۋالغىلى بولىدۇ. تۆتىنچىسى، ئۈمىدسىز بولماسلىققا رىغبەتلەندۈرۈلۈش بۇ ھەدىستە ھەم كۆرۈلۈپ تۇرىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى مۇشۇنداق ئاللانىڭ رەھمىتىدىن ئۈمىدۋار بولىدىغان، ئۈمىدسىز بولمايدىغان كىشىلەرنىڭ قاتارىدىن قىلسۇن. ئاللا قىلغان ئەمەللىرىمىزنى ئۆز دەرگاھىدا قوبۇل قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى جەننەتكە كىرىدىغان، دوزاختىن يىراق بولىدىغان كىشىلەرنىڭ قاتارىدىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.